سلام أني هبلي زي خبركم من فتوات تخططلتي مدب سبعين تايمس لمون كم تلمود نازل ساعة الزحر لكم حصرتن وانا نزبلنا مزينات تيجينا لكم مزينا لنا نسنا مكت لكم نقدم فلما عندنا التطم نفهم كنقبل من قصة إثيوبيا كاب قالوا تكلات بزحش ملكعو كاب تجري ورك رخيبة قبل جليسهم بزرزر إن ملكته قدك خونيوم بريزيدنت إيرترا أيت إساياس أفورقي أو قد أورمان الزهور يتوسعهم كاب جوار محمد من قصة إثيوبيا سراويت حرنت أورمو ملاش نداتو خابو ميركم بزعبا زون سمعو زرزر حبريتاك هلويوم تمالي كاب دوب إيرتران تقرين استسمعه عزيو زحقو سينا نافوهم كنبلينا سراويت إيرترا انتاي سلز قبرأيو اتزينا مسانا مست صنحو بزرزر كسمعو ويخم بخالي حبريتا دما منقست إثيوبيا أنصار إيرتران زقبرو تخادراو كوينات الدقاف نمركابه ويخا دبلوماساوي دجان نمركابه أب أوروبا أب عدتي ركم أفز قد ونزرزر حبريتا كنكافلوكم ينام حبيركم نصنحو لايك كومنت شير سبسكرايب مقبارقعه اي نزنقم تجرين بهراوي بانك إثيوبيا زل على ورق الزقربت كل المخانات تجلسون إثيوبيا أبز حلفوا عسرت أوارح كاب ورق درهم كل التنات بحمش تشعات بليون أمريكا دولار أتاو كم زرخاب زتجلس أنت خون كاب أتاو زدما اتزل على بركيز شفنا ناي تجري ورق مخانو تجلس لهم بتقل لا أفتم زحلفوا عسرت أوارح عسران تشعات شحن 396 كيلوغرام ورق بهراو بانك إثيوبيا كم زرخاب زجلس أنت خون اتعسر تخلت الشحن كل 110 كيلوغرام دما كاب تجري زترخب مخانو جالس لهم بعصف بمقناس دما كل الأورمو شدشت شحن 910 كيلوغرام ورق نابه بهراو بانك إثيوبيا بمقربة أب كاليتي زتسلفت تتكون غامبيلا 4 شحن 509 كيلوغرام بمقرب دما أب سالساي زتقمطت كل اليوم بنشانغول غومز 3 شحن 689 كيلوغرام ورق بمقرب دما أب سالساي بركز تقمطت كل المخانة بهراو بانك إثيوبيا أب زرغح مجلصي يتقسم أب تግራይ ኣብዚ ሕዝዋን በርከት ዝበለ ወርቂ ብዝተፈላለየ መንገዲ ዝግሓጥ ዘሎ ኮይኑ ብኬሚካል ኣቢሉ ዝወጽእ ዘሎ ወርቂ ድማ ንነበርቲ እቲ ከባቢ ንቐጻሊ ከቢድ ስጋት ኮይኑ ዝርከብ እዩ قدم مينستر دكتور أبي أحمد أب أوروبا زجبروا عدة أتناخيرهم كأسلم أب لمعتن ديمقراطية متأثر مستنحجراتنا مفتر أب عدة كم زركب زنجرالو مرحلة قدم مينستر دكتور أبي أحمد بتقارن يزوج زلوا حبريتا جنه إيرتران مورار أب مش بشعب زركب مرحلة قدم مينستر دكتور أبي أحمد أنصار إيرتران مز تسلفا معربوين تمرت مفتر زعلم مجش أيو إن لا تفعل اللي يركب أب فلما يمجش وفرنسا زمرح قدم مينستر دكتور أبي أحمد أب فرنسا مزت فلالي سبب سلطنات كم زمقاريو زيت جلسلهم لومي نابت على زعاتو قدم مينستر دكتور أبي أحمد تمساسالي ركبه مثل على سبب سلطان اتهاجر كم زجبرهم كفلت تخيلهم كابت على فرنسا بتوسخون ناب بريطانيا حاويسون ناب جرمن كم رح مخانس تجلسلو قدم مينستر دكتور أبي أحمد أب قرن أفريقيا نزفت رزله هوكت دجن مركب زعلم مخانو تجلسلهم بفلاي عامتات مس منقست إيرترا زي حرف فركب زلون معربان نزاقات أمزي بمتقم مرحنة قدم مينستر دكتور أبي أحمد انت خوينو له إيرترا أقال إثيوبيا نمقبار انت زي خوينو لدما عصفنا مقصار تلميحزم أفز قبرو زلو منقص قسم نمعربان أبقونو نمسلاف تلمكم زلو ويزنقر أفز قد أمريكا أبقونو كم استسلفت زنقر له مرحنة قدم مينستر دكتور أبي أحمد كاب أمريكان معربان بتوسخي إسرائيل اتركبن تركن حبرات عرب إمريت زسلفة عسلالفة أب قرن أفريقيا مفتر انداتنقص أسيركم مس قرابة حجرات دما مس الصومالية امرت مفتر يسرح كم زلو زنقرلو مرحنة قدم مينستر دكتور أبي أحمد أب السودان أنصار مرحنة جنرال عبد الفتاح البرهاني نزل قال السلو جنرال حمدان دقالو بميستر بملقف دما أب قرن أفريقيا دزفتر عسلالفة أب قنون مسلاف يسرح كم زلو زنقرلو اتحزين أب معربان زيت
ዝተገበረ መገሸም ኣብ ቀጻሊ ኤርትራ ንምውራር ንዝግበር ምንቅስቃስ ሓደ ስጉሚ ንቅድሚት ዝወሰደ ይክብሉ በርከት ዝበሉ ኣካላት እንዳጠቀሱ ይርከቡ ፕሬዝዳንት ኤርትራ አይተ ኢሳያስ አፈወርቂ ኣብ መበል 34 ዓመት ጽምብል ናጽነት ኤርትራ ኣብ ስታዲየም ኣስመራ ኣብ ዝገበሮ መደረ ንኦሮሞ ብትሪኸም ዝቆጥ እንዳተገለጸ ይርከብ ካብዚ ብተወሳኺን ኣመራርሓ ብልጽግናውን ብመደሩ ከም ዝቆጥ እዩ ዝወጽ ዘሎ ሓበሬታ ዘመላኽቱ ብፍላይ አንጻር መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝተሰለፉ ከም ጀዋር መሐመድ ዝበሉን አንጻር መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ኣብ ከቢድ ብረታዊ ቃልሲ ዝርከብ ሰራዊት ሓርነት ኦሮሞ በመንገዲ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዝተመሓላለፈ መልእኽቲ ዘኾረዮም ይመስሉ ጀዋር መሐመድ ዶክተር አብይ አሕመድ ዝኸደ ዘሎ ርሕቀት ምስ ኦሮሞ ኣታሒዝካ ዝተገበረ መደረ ፈጺሙ ጌጋ ምዃኑ ዝተቀሰ እንትኸውን እዚ መእረምታ ግበረሉ ይግባእ ክብል ጠቂሱሉ ንኦሮሞ ንምጥቃዕ ዝዓለመ ምንቅስቃስ ክብል ዝገለጸ ጀዋር መሐመድ ንሹም ኦሮሞማ ፖለቲካዊ ሹም ንምሃብ ዝግበር ምንቅስቃስ ድማ ፈጺሙ ተቀባልነት የብሉን ክብል ገሊጹሉ ኤርትራውያን ንባዕሎም ኤርትራውያን ኢሎም ከም ዝጽውዑ ኦሮሞ ድማ ንባዕሉ ኦሮሞማ እንዳበለ ይጽውዕ እዞም ክልተ ሹማት ዝተፈለየ ሹም የብሎም ክብል ይገልጽ ካብዚ ወጻእ ግን እቲ ኣመንጎ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድን ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዝተገበረ ዘይስሙር ርክብ ድሕር ሕዚ ክድገም ከም ዘይግብኦ ድሕር ምጥቃስ ኣመንጎ ክልቲኦም ሃገራት ክፍጠር ዝግብኦ ርክብ ብዘላቕነት ክፍጸም ከም ዝግባን ርክብ ክልቲኦም ወገናት ውን ንጹር ብዝኾነ መንገዲ ክፍጸም ከም ዝግባ ድማ ንቐጻሊ ዘምህረ ክብል ጀዋር መሐመድ ይገልጽ ሰራዊት ሓርነት ኦሮሞ ውን በተመሳሳሊ ኣብዚ ጉዳይ ቁጥዑ ዝገለጸ እንትኸውን ንፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ንኦሮሞ ፈልካ ጥቃዕ ካብ ዝኽእል መደረ ክቁጠቡ መልእኽቱ ኣሕሊፉሎም ዝተፈላልዩ ሚኒስትርታት ስርዓት ብልጽግና ውን ኣብዚ ጉዳይ አንጻር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዘቕንዐ ምላሽ እንዳሃቡ ዝርከቡ እንትኾኑ መሪሕነት ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ቀደም ውን ኢትዮጵያ ናይ ምብታን ትልሚ ዝሓዘ ክብል ድሕሪ ምጥቃስ ኦሮሞማን ሰሜናውያን ብዝብል ዝጠቐስዎ ሓበሬታ ውን ኢትዮጵያ ኣብ ክልተ ተኸፊላ ካብውን ላዕሊ ውን ተበታቲና ክትተርፍ ዝዓለመ ትልሚ ክብል ውን ብትር እንዳወቀሱ ይርከቡ ምስ መንግስቲ ኤርትራ ብዝተገበረ ዘተ ዘላምበሳ ናብ ኢሮብ ዝወስድ መንገዲ ሙሉ ንሙሉ ከም ዝተኸፈተ ተገሊጹ ኣብ ወንበር ውድብ ዓሲምባ ዝኾነ ዶሪያስ ገዶም ምስ ሰበስልጣናትን ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ኤርትራ ብተደጋጋሚ ገብሮ ድሕሪ ዝጸንሐ ዘተ ዘላምበሳን ኢሮብን ዝወስድ መንገዲ ከም ዝተኸፈተ ኣረጋጊጹሎም ዶሪያስ ገዶም እንኳዕ ደስ በለኩም ብዝብል ርእሲ ዝዘርጉ ሓበሬታ ከም ዘመላኽቶም ትማሊ ጉንበት 17 2017 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ግዝ መንገዲ ዘላምበሳ ኢሮብ ከም ዝተኸፈተ ዕላው ገይሩሎም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ድሕሪ ዝተኣወጀ ጆኖሳይዳል ኩናት ንልዕሊ 4 ዓመት ተዓጽዩ ጸንሐ መንገዲ ዘላምበሳ ኢሮብ ትማሊ ሰንበት ከም ዝተኸፈተ እዩ ዶሪያስ ገዶም ዝገለጸ ኣይተ ዶሪያስ ገዶም ኣብዚ ጉዳይ ፍታሕ ንምምጻእ ስፍሕ ዝበለ ዘተ ከም ዝተገበረ ዝገለጸ እንትኸውን ድሕሪ ዝተገበረ ጠለቕ ዝበለ ዘተ ድማ እቲ ን4 ዓመታት ተዓጽዩ ጸንሐ መንገዲ ክፈት ክኢሉ ክብል ጠቂሱሎም እዚ ብምዃን ድማ ኣብ ጸገም ንጸንሐ ህዝብና زحش ملاسي كبل دحر مقلاص حزون زيت ملس حتوتات بزت نمفتح كنسرحنا كبل قليصلهم اتي بوغن منغستي ارتراز توحابه سغمتون عدان دقربلو زركب انتخون اتي بشمصم دوس تجمر ركب كلتيوم حزبታት ናብ ዝለዓለ ብርኪን ንምውሳድ ኣብ ዝግበር ምንቅስቃስ ሓደ ስጉሚ ንቅድሚ ዝወሰደዩ እንዳተፈሓለሉ ይርከብ በዘላቅነት ርክብ ህዝብ ኤርትራን ትግራን ንምጽጋን ድማ እቶም ዝተረፉ ዘይተመለሱ ሕቶታት በዘላቅነት ንኽልቲኦም ህዝብታት بزربح من قد كفتح كم زقب أدمه نايب بركز بول أكلات مقرح حساب كوين يركم